نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رب زدني علما۔ الحمدللہ میرے بھیݨیں، اڄ سرائیکی خلاصہ قرآن کلاس اچ ساݙی ݙوجھی ݙینہوار ہے تے اساں ݙوجھا سپارہ پڑھدے پئے ہیں۔ اللہ تعالیٰ ایکوں ہدایت دا ذریعہ بݨاوے تے قبولیت بخشے۔ آمین۔ سيقول السفهاء، عنقریب بے وقوف لوگ آکھسن۔ اے کݙݨ دی ڳالھ اے؟ پیارے نبی صلی اللہ علیہ وسلم مکہ کول ہجرت کر کے مدینہ تشریف گھن آئے۔ ایندے کول پہلے نبی صلی اللہ علیہ وسلم مکہ دے وچ جیڑھلے نماز پڑھدے ہن تے کعبہ دے ایہو جئیں پاسوں کھڑے تھیندے ہن کہ بیت اللہ ہی تے بیت المقدس ہی ہکے پاسے ہوندا ہئی، ݙوہاں کوں منہ تھیندا ہئی۔ ول پیارے نبی صلی اللہ علیہ وسلم جیڑھلے ہجرت کر کے مدینہ آئے، تاں اتھاں سمت مختلف ہئی۔ اگر کعبہ یعنی بیت اللہ دی طرف منہ کرن ہا، تاں بیت المقدس کوں کنڈ تھیندی ہئی، پیٹھ تھیندی ہئی، تے بیت المقدس کوں منہ کرن ہا، تاں کعبہ یعنی بیت اللہ کوں کنڈ تھیندی ہئی۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایں معاملے اچ بڑے پریشان ہن۔ ہیں پریشانی اچ 16، 17 مہینے گزر ڳئے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم مسجد اقصیٰ، بیت المقدس دی طرف منہ کر کے نماز پڑھدے رہ ڳئے۔ لیکن پریشانی اچ ول ول آسمان در نظراں چا کے منہ پھیر کے ݙیہدے ہن، اللہ توں کوئی فیصلہ کر۔ آخر اللہ نے فیصلہ نازل کیتا، لیکن پہلے اللہ نے اے فرما ݙتا کہ میں فیصلہ تاں کریندا پیاں کہ کعبہ بیت اللہ کوں تہاݙا قبلہ مقرر کریندا پیاں، مگر جیڑھے بے وقوف لوگ ہن، یعنی مشرک، کافر، منافق، اے ݙاڈھے ڳالھیں کریسن کہ کہیں ویلے او کعبہ، کہیں ویلے اے کعبہ، او ٹھیک ہئی کہ اے ٹھیک ہئی، ول کیڑھیاں نمازاں تہاݙے قبول تھیسن، ول او والے نمازاں تاں تہاݙے ضائع چلے ڳئے۔ ایہو جئیں ڳالھیں ہمیشہ منافق لوگ، دل دے خراب بدعقیدہ لوگ کریندن۔ اللہ نے پہلے قرآن اچ ݙس ݙتے کہ تساں انہاں دے ڳالھیں سݨ کے پریشان نہ تھیوو، بلکہ میݙے حکم دی تعمیل کرو۔ اڄ وی اگر ݙیکھو تاں جیڑھا پنج وقتی نماز پڑھدے، مرد ݙاڑھی رکھ گھنے یا عورت پردہ شروع کر ݙیوے، شرعی پردہ، یا جیڑھے دین دے کم کریندن، انہاں دا مذاق اݙایا ویندے کہ ݙیکھو، پہلے کیویں ہن، ہݨ کیویں تھی ڳن۔ جیویں او محاورہ ہے، کیا آہدن کہ 700 چوہے کھا کے ٻلی حج کوں چلی۔ ٻہوں غلط ڳالھ ہے۔ میریاں بھیݨیں، تساں وی ایہو جئیں مثالاں، سݨے سݨایاں کہاوتاں نہ آکھیا کرو۔ اے اصل اچ اے دینداراں دا نہیں، بلکہ دین دا مذاق اݙدا پیا ہوندے۔ لہذا احتیاط کیتی کرو، انہاں لوگاں کوں اللہ نے بے وقوف آکھے، جیڑھے بغیر سوچے سمجھے دین دے بارے اچ ایویں جملے کس ݙیندن۔ نہیں آکھݨا چاہیدا۔ اللہ ناراض تھیندے۔ اللہ نے انہاں کوں آکھے بے وقوف لوگ ہن۔ اے نہیں سمجھدے کہ پہلے وی تاں نبی صلی اللہ علیہ وسلم اوں پاسے منہ کر کے نماز پڑھدے ہن، ہݨ وی اللہ دے حکم نال نبی صلی اللہ علیہ وسلم کعبہ در منہ کر کے نماز پڑھدن۔ لہذا تساں اے نہ ݙیکھو کہ پہلے کیا ہئی، ہݨ کیا ہے، کیوں ہے، کتھ واسطے، بلکہ اللہ دا جیڑھا وی حکم ہے، اکھیں بند کر کے اوندے اتے عمل کرو۔ جیویں پہلے سپارے اچ پڑھے وے، سمعنا واطعنا، تے بے وقوفاں دے ڳالھیں دے پریشان نہ تھیوو۔ ول اللہ نے ایں سوال دا وی جواب ݙتے کہ تساں اے نہ سوچو کہ جیڑھے پہلے لوگ نمازاں پڑھدے رہ ڳن تے ہݨ شہید تھی ڳن تے اساݙا کعبہ تاں تبدیل تھی ڳئے تے انہاں دے نمازاں دا کیا تھیسی؟ اللہ نے فرمائے، وما كان الله ليضيع إيمانكم، اللہ ایہو جیہاں کائنی کہ تہاݙا ایمان ضائع کر ݙیوے۔ اتھاں ایمان کول مراد نماز ہے۔ اللہ اکبر، یعنی اللہ نے نماز کوں ایمان آکھے۔ ہݨ جیڑھا نماز نہیں پڑھدا تاں ایندا کیا مطلب ہے؟ او بے ایمان ہے۔ اے ٻہوں وݙی وارننگ ہے، ٻہوں وݙی تنبیہ ہے۔ تساں اے نہ سمجھو کہ اساں نماز جو چھوڑی سے ہیں تاں مسلمان۔ کفر دے تے اسلام دے درمیان جیڑھی علامت ہے نا، او نماز ہے۔ جیڑھا نماز پڑھدے، او مومن مسلمان ہے۔ جیڑھا نماز نہیں پڑھدا، اے میݙی ڳالھ نہیں، اے اللہ دا فیصلہ ہے کہ او مومن کائنی۔ تے جیڑھا نمازی ہے، اوہو مومن ہے۔ ایویں اللہ نے ہک ٻئی جا تے وی فرمایا سورۃ روم دے وچ، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ، نماز پڑھو تے مشرک نہ تھی ونڄو۔ ایندا وی ایہو مطلب ہے کہ جیڑھا نماز نہیں پڑھدا، او مشرک ہے۔ ہݨ ݙساؤ، کیا نماز چھوڑݨا آسان ہے، معمولی ہے؟ بالکل کائنا۔ جیویں اساں اپݨے اتے شرک دا تے بے ایمانی دا داغ دھبا نسے آوݨ ݙیندے، تاں ول نمازاں کوں نہ چھوڑو، ورنہ اپݨے آپ مشرک تے کافر تھی ویسوں۔ اللہ نے ہٹکے، ولا تکونوا من المشرکین، نمازاں پڑھو تے مشرک نہ تھی ونڄو۔ اڳوں اللہ نے ایں سپارے دے وچ نیکی دے کماں دی دوڑ لاوݨ دے، ریس لاوݨ دا حکم ݙتے۔ فاستبقوا الخیرات، نیکی دے کماں دے وچ ہک ٻئے کولوں اڳوں تھیوو۔ میݙیاں بھیݨیں، دل دے ہتھ رکھ کے سوچو، اڄ اساں کیڑھی شے اچ مقابلے بازی کرینے ہیں؟ کپڑیاں اچ، گھر اچ، مال مویشی، زیورات، دنیا دے چیزاں دے وچ۔ اللہ نے فرمایا، ریس جو لاوݨی ہے نا، مقابلہ کرنے، تاں کیڑھی شے اچ کرو؟ نیکیاں دے وچ۔ فلاں دا ٻال حافظ ہے، میں عالم ہی بݨیساں۔ فلاں دے ٻال دی تربیت چنڳی ہے، میں ہی اپݨے ٻالاں دی تربیت چنڳی کریساں۔ اوندے گھر اچ امن، اتفاق، خوشیاں ہن، میں ہی محبت نال زندگی گزریساں، رب دی اطاعت نال زندگی گزریساں۔ اے اپݨے سوچاں تبدیل کر ݙیوو۔ اے دنیا دی مقابلے بازی چھوڑ کے جنت دا مقابلہ لاؤ۔ اللہ نے ہک ٻئی جا تے فرمائے، وفی ذلک فلیتنافس المتنافسون۔ اے جنت دی جیڑھی ریس ہے نا، اصل مقابلہ ہیندے وچ ہے۔ جئیں جیتݨے نا، ایندے وچ جیتے۔ اے کیا ہار سنگھار بݨا ہی گھنسو، گھر وی بݨا گھنسو، دنیا دے چیزاں حاصل کر کے نک اچی کر ہی گھنسو، تاں کتی ݙیہاڑاں؟ ایں نک نے آخر ملیا میٹ تھیوݨے، مٹی اچ مل ونڄݨے۔ دنیا دے وچ کہیں کولوں ایں معاملے اچ نہ ݙرو تے اپݨے رب کولوں ݙرو۔ اوہو تہاکوں دنیا دے وچ وی تے اڳوں آخرت دے وچ وی سارے نعمتاں ݙیسی۔ اللہ فرمیندے، فلا تخشوہم واخشونی ولأتم نعمتی علیکم ولعلکم تہتدون۔ لوکاں کول نہ ݙرو، او کیا آکھسی، رشتہ دار کیا آکھسن، فلاݨا ناراض تھی ویسی۔ نہیں، میں تہاکوں اپݨے نعمتاں پوریاں کر ݙیساں تے تہاکوں ہدایت وی ݙیساں۔ تساں میݙی یاد نال، میݙے ذکر دے شکر نال زندگی گزارو، ناشکری نہ کرو، کفر نہ کرو۔ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ شکر میݙیاں بھیݨیں زبان نال وی ہوندے تے عمل نال وی ہوندے۔ زبان نال تاں ایہو کہ تساں الحمدللہ پڑھو، قرآن پڑھو، ذکر اذکار کرو، تے عمل نال شکر اے ہے کہ جیڑھا کجھ تہاکوں رب نے ݙتے، اونکوں رب دی فرمانبرداری اچ خرچ کرو۔ ہݨ ݙیوے اللہ پتر تے تساں ناں رکھو پیراں ݙتا، اے جائز ہے؟ نبی بخش، اے کیݙی نافرمانی ہے؟ نبی بخشݨ آلا نی، لاہور آلا داتا نی، اجمیر آلا غریب نواز نی، علی مشکل کشا نی۔ علی مشکل کشا ہووے ہا تاں آپ مشکلاں اچ کیوں مبتلا ہووے ہا؟ نبیاں نے، ولیاں نے اپݨی جان، مال، اولاد، ہر شے اللہ دی راہ اچ قربان کر ݙتی۔ اڄ تساں آکھو کہ اساں قربانی ݙتے بغیر بس ہناں دے ناں دی 11ویں، 12ویں، قل، جمعراتاں، برسی کر گھنوں تاں مردے بشکیج ویسن، ایصال ثواب تھی ویسی؟ اے تاں ٻہوں وݙی ݙو نمبری ہے نا کہ جنہاں دے ناں دے اے کم کریندے وے، اگر ایہے کم کر کے بخشش تھیندی ہووے ہا تاں او کیوں میداناں دے وچ اپݨا خون وہاون ہا تے اپݨے سینے دے اتے تیر کھاون ہا، گردناں دے اتے تلواراں چا چلواون ہا؟ انہاں نے اپݨا سب کجھ قربان کر کے جنتاں حاصل کیتیاں، تے ایہو رستہ ہی ساݙے واسطے جنت ونڄݨ دا ہے۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اے لوگو، جیڑھے ایمان گھن آئے وے، صبر تے نماز دے نال اللہ کولوں مدد گھنو۔ اے نعرے لا کے، چڑھاوے چڑھا کے، ݙو نمبریاں کر کے، شرک تے بدعت دے کم وچ تہاکوں کوئی مدد نہیں ملنی۔ مدد ملنی ہے تے صبر تے صلاۃ دے نال ملنی ہے۔ اے ݙو صاد یاد کر گھنو، صبر تے صلاۃ۔ صبر کیا ہے؟ دل اچ بھانویں غم دا پہاڑ ہے، زبان اتے رب دی ناشکری نہ آوے۔ اللہ دی خاطر برداشت کرنا، اے صبر ہے۔ اے ویݨ کرنا، ماتم کرنا، نوحہ، میت آلے گھر ونڄ کے جیڑھے ڳل لڳ لڳ کے روندے وے نا، اے طریقہ چھوڑ ݙیو۔ اے اپݨا وی صبر اجر ضائع کرݨ آلی تے انہاں دا ہی صبر اجر ضائع کرݨ آلی ڳالھ ہے۔ جیڑھے گھر اچ میت پئی ہوندی ہے، اتھاں فرشتے موجود ہوندن۔ جیڑھا کجھ اساں زبان تے کڈھینے ہیں، فرشتے آہدن آمین۔ تے اوں ویلے کوئی ایہو جیہاں ڳالھیں نہ کیتیاں کرو کہ موت تے فرشتے کوں، عزرائیل کوں ساݙا گھر لبھا ہئی۔ پہلی ڳالھ تاں اے ہے کہ عزرائیل ناں ہی ثابت کینی۔ روح قبض کرݨ آلے فرشتے دا ناں عزرائیل نی، ملک الموت قرآن اچ آئے۔ ہائے، واویلا، گریہ زاری، ماتم، ناشکری دے کلمات، اے اجر ضائع کرݨ آلی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ اپݨے بندیاں کوں مختلف چیزاں نال ازمیندے، کہیں ویلے جانی نقصان، کہیں ویلے مالی نقصان، مال، مویشی، فصل، نسل، باغ، ٻہوں سارے گھاٹے، اے سب اللہ دی طرفوں آزمائش ہن۔ تے جیڑھے ایں آزمائش اچ اے آہدن کہ انا للہ و انا الیہ راجعون، یقیناً اساں ہی اللہ دی ملکیت ہیں تے ہوندے طرف اساں لوٹ کے ونڄݨے۔ ول اڳوں نبی صلی اللہ علیہ وسلم نے ہک دعا سکھائی ہے، اللہم اجرنی فی مصیبتی و اخلف لی خیرا منہا۔ اے اللہ، میکوں میری مصیبت اچ اجر ݙے تے میکوں ایندے کول وی بہترین بدلہ عطا کر ݙے، ایندے کول چنڳی شے ݙے۔ ہک صحابیہ ہن ام سلمہ رضی اللہ عنہا، او آہدن کہ جیڑھلے میݙا خاوند ابو سلمہ رضی اللہ عنہ فوت تھئے، نبی صلی اللہ علیہ وسلم کول آئی، اپݨا ݙکھڑا سݨایا کہ میݙا خاوند تاں جڳ اچ سب کولوں چنڳا، میکوں تاں ٻہوں وݙا صدمہ پہنچے۔ آہدن اللہ دے نبی نے میکوں اے دعا سکھائی۔ میں سوچا کہ ایندے وچ تاں میں رب کوں آہدی ہاں کہ میکوں ایندا نعم البدل ݙے، ایندے کولوں چنڳا تاں کوئی تھی نی سڳدا، میکوں کیویں ملسی؟ لیکن اللہ دے نبی دی نصیحت اتے عمل کریندے ہیں میں اے پڑھدی رہی، اللہ نے میکوں صحابیہ کول زوجہ مطہرہ ام المؤمنین بݨا ݙتا۔ میرے بھیݨیں، ایندے وچ ساݙے واسطے سبق ہے کہ مرا آیا شخص تاں واپس نی آ سڳدا، ڳئی آئی روح لوٹ کے نی آندی۔ اے وی سمجھ گھنو، جیڑھے آہدن نا جمعرات کوں روحاں آنن، اے نی آندیاں، روحاں صرف ویندن۔ ڳئی آئی روح واپس نی آ سڳدی، ترٹی آئی شے نی جڑ سڳدی، لیکن اللہ قادر قدیر ہے، او اوندا بہتر بدل ݙیوݨ اتے قادر ہے تے ثابت ہے کہ اللہ نے کیویں صحابیہ کوں زوجہ مطہرہ بݨا ݙتا۔ اے سب اللہ دے نال یقین تے صبر دا اجر ہے۔ جتنا وݙا نقصان تھیوے، اتنا وݙا صبر کرو، اتنا زیادہ اجر ملسی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے، ان من عظم الجزاء مع عظم البلاء۔ وݙی نعمت وݙی مصیبت تے بعد ہی ملدی ہے، بشرطے کہ اوندے اتے صبر کیتا ونڄے۔ جیویں اللہ نے فرمایا، ان مع العسر یسرا۔ کجھ بھیݨیں میکوں اپݨے ݙکھی داستاناں، پریشانیاں سݨیندے پئے ہونن تے صبر اچ ہونن۔ میں سوچینی ہاں، انہاں کوں پتہ ہی کائنی کہ اللہ تعالیٰ انہاں کوں چھوٹی شے گھن کے کتنی وݙی دولت شے ݙیوݨ والا ہے، کیونکہ اوندا وعدہ ہے، اے سچ ہے۔ بس صبر دی ضرورت ہے۔ اپݨے رب کوں پہچانو، او ہکو معبود ہے۔ کوئی خوشی، نعمت یا مصیبت سب اللہ دی طرفوں ہوندی ہے۔ ایندے وچ انسان دی اپݨی کوتاہی دا شامل تھی سڳدی ہے۔ فبما کسبت ایدیکم۔ لیکن اے کہیں دی بندش، اے رکاوٹ، اے توڑ، اے عمل، انہاں دی کوئی حقیقت کائنی۔ بھلا سوچو، اللہ ݙیوݨا چاہوے تاں کوئی روک سڳدے؟ تے ول کیوں آہدے وے فلاݨے نے بندش کرائی ہے، فلاݨے نے عمل کرائے، میں حساب کروائے می؟ اے سب جھوٹ ہے، اے رب کول دور کرݨ دی چیزاں ہن۔ انہاں وسوسیاں دے نال شیطان بندے کوں رحمان کول دور کریندے۔ مگر تساں اے سبق یاد رکھو، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، تہاݙا معبود ہکو معبود ہے۔ لا إله إلا هو الرحمن الرحيم، اوندے سوا کوئی معبود نہیں، او بے حد رحم والا، نہایت مہربان ہے۔ جیڑھے اوں رحمان، اوں رحیم کوں چھوڑ کے اوندے علاوہ نال محبت کرینن، انہاں کول شفاعت دی امید رکھینن، قیامت آلی ݙینہوار انہاں دا جیڑھا حشر تھیسی، اللہ نے ایں سپارے اچ فرمائے، إذ يرون العذاب، جیڑھلے او عذاب کوں ݙیکھسن، جہنم دی شدت کوں ݙیکھسن، انہاں کوں سمجھ آ ویسی کہ اڄ چھڑواوݨ آلا، بچاوݨ آلا صرف اللہ ہے۔ أن القوة لله جميعا وأن الله شديد العذاب۔ اللہ دا عذاب اتنا سخت ہوسی کہ جیڑھے دنیا دے وچ اے مرشد تے پیر بݨے ودن، ولی اپݨے آپ کوں اکھوینن یا جنہاں کوں لوگاں نے بݨایا ہے، اے قیامت آلی ݙینہوار اللہ دا عذاب ݙیکھ کے اپݨے مرشداں کول، مجاوراں کول، اپݨے مریداں کول، درباریاں کولوں بری تے بیزار تھی ویسن۔ إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب۔ اے پیری، مریدی، فقیری، مقلدی، قادری، چشتی، سہروردی، ساریاں طریقت نسبت ختم۔ بس حسرت تے جہنم دا ذکر ہے۔ كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم۔ اللہ انہاں دے عمل انہاں کوں حسرتاں بݨا کے ݙکھا ݙیسی۔ او آکھسن، کاش اساں ایویں نہ کریندے ہوں ہا۔ لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا۔ لیکن اوں ویلے تاں اے کاش ہی کم نہ آسی۔ وما هم بخارجين من النار۔ تے او جہنم کولوں نہ نکل سڳسن۔ اللہ عز و جل نے طیبات کھاوݨ دا حکم ݙتے۔ اللہ نے حرام چیزاں ساکوں ݙسا ݙتن۔ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ ݙیکھو، اللہ نے چار حرام چیزاں دا ذکر کیتے۔ میتہ، مردار، اینکوں تاں حرام منینے ہیں، سوچ نہیں سڳدے کھاوݨ دا۔ دم مسفوح، خون، حرام، کوئی سوچ نہیں سڳدا اینکوں منہ لاوے۔ لیکن کجھ بدبخت بے وقوف تاں ایون گݙاں دے خون دی، مطلب رت دی گھٹی لیندن۔ نو مولود کوں، نویں ڄمݨ والے ٻال کوں گݙاں دے رت دی گھٹی لئی ویندی ہے، العیاذ باللہ۔ حالانکہ اللہ نے حرام قرار ݙتے۔ ہر دم مسفوح، خون، ول اللہ نے خنزیر دا گوشت حرام کیتے، ایندے کول ہی خار کھانے ہیں۔ لیکن اللہ نے چوتھی شے جیڑھی ݙسی ہے، ایندے اتے ساکوں غیرت، خار، بو نہیں آندی۔ فرمایا، وما اہل بہ لغیر اللہ، جیڑھے اللہ دوں علاوہ کہیں دے ناں دی کوئی شے ہووے، کوئی شے یا کوئی جانور، گوشت، کوئی نذر نیاز، مٹھا پھکا، کوئی وی شے، اینکوں کیوں نہیں وے حرام سمجھدے، جبکہ اللہ نے اینکوں حرام قرار ݙتے؟ اینکوں مردار، اینکوں خون، اینکوں خنزیر دے برابر۔ وما اہل بہ لغیر اللہ۔ اتھاں وی ذرا ہک شعور دی ضرورت ہے کہ اینکوں ہی تاں اللہ نے حرام قرار ݙتے، لیکن اساں اینکوں غیر سمجھدے ہی نسے۔ جیڑھا علی دے ناں دا ہووے، او اللہ دے ناں دا تھیا۔ جیڑھا نبی دے ناں دا ہووے، او ہی اللہ دے ناں دا۔ جیڑھا ولی دے ناں دا ہووے، حالانکہ اللہ، علی، ولی، اے دون اچ شامل ہن، من دون اللہ، لغیر اللہ، اے اللہ دے کائنی۔ تے ظاہر ہے کہ اللہ توں سوا ہن۔ انہاں دے ناں دی کوئی عبادت، کوئی خیرات، کوئی نیاز، کوئی نذر نہیں منݨی، اے حرام ہے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ اللہ نے روزے فرض کیتن۔ اے صرف ساݙے اتے نہیں، پہلے ساݙے کول پہلے لوگاں اتے ہی فرض ہن۔ تے مقصد کیا ہے؟ ہکو مقصد ہے، لعلکم تتقون، تساں متقی بݨو۔ تقویٰ کیکوں آہدن؟ تقویٰ اللہ دی فرمانبرداری آلے ہر کم کرݨ کوں آہدن تے نافرمانی آلے ہر کم چھوڑݨ کوں آہدن۔ کیا ساݙے اندر اے تقویٰ دا پرزہ ہے؟ یا روزے تاں شروع کولوں رکھیندے آنے ہیں، گرمیاں دے، سردیاں دے، مگر چوری، خیانت، لڑائی جھڳڑا، مار پیٹ، حرام کاری، لوگاں دا حق مارنا، ظلم، زیادتی سب کرینے ہیں، تاں ول روزے قبول کینی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے، جئیں جھوٹی ڳالھ تے جھوٹا کم نی چھوڑا، من لم یدع قول الزور والعمل به فلیس للہ حاجۃ، اللہ کوں کوئی لوڑ کینی کہ او روزے واسطے بکھا مرے، پیاسا راہوے۔ فلیس للہ حاجۃ من ان یدع طعامہ وشرابہ۔ اللہ نے روزیاں دا ذکر کر کے ول دعا دا ذکر کیتے۔ ایندے کول ساکوں سمجھ آندی ہے کہ رمضان دا جیویں قرآن دے نال تعلق ہے، دعا دے نال وی بڑا خاص تعلق ہے۔ رمضان دے مہینے دے وچ اپݨی ہر خواہش، حاجت، مراد، فریاد اپݨے رب دے اڳوں رکھو۔ اللہ فرمیندے، فإنی قریب، میں تہاݙے نیڑے ہاں۔ دور آلیاں کوں، غائب، جیڑھے دنیا اچ کائنی، جیڑھے اللہ کولوں چلے ڳن، اپݨے جنتاں اچ مزے کریندے پن، انہاں کولوں فریاداں کریندے وے۔ عنی فإنی قریب، قریب آلے کوں چھوڑ ݙیندے وے، دور آلے کوں سݙ مریندے وے۔ اجیب دعوۃ الداع اذا دعان، او تاں سݨدے ہی کائنی، تے میں ہر فریادی دی فریاد سݨنا۔ فلیستجیبوا لی، اونکوں چاہیدا ہے کہ او میݙا حکم منے۔ ولیؤمنوا بی، میݙے اتے ایمان گھن آوے۔ لعلہم یرشدون، تاکہ ہدایت نصیب تھیوے۔ تقویٰ دا ہک اہم مقصد حقوق دا خیال ہے۔ اللہ دا حق ادا کیویں تھیسی؟ کہ شرک نہ کرو، اپݨی ساری دعا، عبادت رب دے واسطے کرو۔ تے لوگاں دا حق اے ہے کہ کہیں دا مال ناجائز نہ چھکو۔ جنہاں گھراں دے وچ دھیاں کوں وراثت کول محروم کرݨ دا چکر ہے، اے ظلم ہے۔ اے معافی تلافی نی تھیندی، بھاویں او معاف ہی کر ݙیون۔ حقداراں کوں وراثت ادا کرو۔ تہاݙے حج، تہاݙے عمرے، انہاں دی شادیاں کراوݨا یا انہاں کوں تھوڑے بہت مال دے راضی کر ݙیوݨا، اے قیامت آلی ݙینہوار کم نہ آسی۔ ایندے اتے بڑی سخت جہنم دی وعید ہے۔ تساں حقداراں دا حق ادا کریسو، اللہ تہاکوں تہاݙے حق کول وی ودھ کے ݙیسی، تہاݙی عبادتاں قبول کریسی، تہاݙے دعاواں سݨسی۔ ٻہوں پیاری دعا، جامع ترین دعا، نبی صلی اللہ علیہ وسلم دی پسندیدہ دعا ایں سپارے اچ اللہ نے سکھائی ہے، ربنا آتنا فی الدنیا حسنۃ۔ یاد رکھو، کہیں دا حق مار کے دنیا خوشحال نہیں تھیندی۔ رب دی فرمانبرداری دے نال تے ہوندی عطا دے نال دنیا تے آخرت خوشحال تھیندی ہے۔ تے کہیں دا حق مارݨ کول بجائے، ٻئے دے مال دے نظر رکھݨ کول بجائے، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ اے ہمارے رب، ساݙی دنیا ہی چنڳی کر تے ساݙی آخرت ہی چنڳی کر تے ساکوں جہنم دے عذاب کول بچا۔ اے ساریاں دعاواں، عبادتاں کیویں قبول تھیسن؟ جیڑھلے اساں پورے مسلمان بݨسوں۔ حکم ݙتے کہ ایمان اچ پورے داخل تھی ونڄو۔ اپݨی مرضی دے سہولت دے نال کجھ کم کرݨا تے باقی چھوڑ ݙیوݨا، اے صحیح کائنی۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافة ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ ایمان والیو، اسلام وچ پورے دے پورے داخل تھی ونڄو، شیطان دے قدماں دے پچھوں نہ چلو، او تہاݙا کھلا دشمن ہے۔ اللہ تعالیٰ نے بیویاں دے نال رہوݨ دا طور طریقہ ݙسے، انہاں کوں لباس قرار ݙتے، انہاں کوں کھیتی قرار ݙتے۔ میاں بیوی دے رشتے دے وچ وی اللہ تعالیٰ نے حلال حرام مقرر کر ݙتے۔ ول اللہ نے اختلافات دی صورت وچ طلاق دے مسائل سمجھائن۔ الطلاق مرتان، کہ ݙو دفعہ جیڑھی طلاق ہے، تہاکوں رجوع دی اجازت ہے۔ ایندے بعد تریجھی طلاق تھیسی، تاں ول رجوع کائنی، او پکی جدائی تھی ویسی۔ ہاں، اوں صورت اچ دوبارہ ول نکاح تھی سڳدے کہ اگر عورت دی کہیں ٻئی جا شادی تھیوے، تاں اللہ دے طرفوں اتھاں نباہ نہ تھی سڳے، خاوند فوت تھی ونڄے یا طلاق تھی ونڄے، لیکن اے سب کجھ قدرت دی طرفوں ہے۔ جیڑھا بندہ آپ منصوبے دے تحت حلالہ کریندے، شریعت اچ اوندے اتے لعنت ہے، کیونکہ اوں نے حیلہ کیتے۔ اللہ نے تاں اونکوں اجازت ݙتی ہے کہ جیندا اڳاں نباہ نہ تھی سڳے تے ول اونکوں ݙوجھے گھروں طلاق تھی ونڄے، ول او پہلے خاوند نال نکاح کرݨا چاہوے تاں کر سڳدی ہے۔ تے جیڑھا پہلے واسطے حلال تھیوݨ واسطے اے سارا ڈرامہ رچیندے، تاں اوندی وݙی سخت پکڑ ہے۔ اللہ تعالیٰ نے مطلقہ دی عدت ݙسی ہے، ثلاثة قروء، ترے حیض ہے، تے بیوہ دی عدت ݙسی ہے، جیندا خاوند فوت تھی ڳئے، أربعة أشهر وعشرا، 4 مہینے تے 10 ݙینہہ۔ مدت رضاعت ݙسی ہے کہ ماواں اولاد کوں 2 سال 24 مہینے دودھ پلا سڳدن۔ ہاں، کوئی مجبوری ہے، مسئلہ ہے، پہلے چھڑواوݨا چاہون، چھڑوا سڳدن، لیکن زیادہ توں زیادہ آخری مدت 2 سال ہے۔ لیکن بعض لوگ قرآن کول دوری تے جہالت تے فرقہ واریت اچ آ کے ڈھائی ڈھائی سال دودھ پلیندے پئے ہوندن، یا ایون بیٹی بیٹے اچ فرق کریندن کہ پتر دے ڈھائی سال ہن یا 3 سال ہن تے دھی دے 2 سال ہے یا ݙیڈھ سال ہے۔ اے غلط ہے۔ اللہ نے اولاد واسطے، بیٹی ہے یا بیٹا، ݙوہاں واسطے 2 سال مدت قرار ݙتی ہے۔ اے گھراں دے اختلافات، دنیا دے مسئلے مسائل اللہ دی عبادت دے نال ہی حل تھی سڳدن۔ سکون رب دی یاد نال ہے۔ اللہ نے نمازاں دی حفاظت دا حکم ݙتے، حافظوا علی الصلوات والصلاة الوسطی، نمازاں دی حفاظت کرو تے خاص طور دے درمیانی نماز۔ درمیانی نماز پنج نمازاں اچوں عصر دی نماز ہے۔ ایندے کول پہلے فجر تے ظہر تے ایندے کول بعد مغرب تے عشاء۔ اے عصر دے درمیان والی نماز دی اللہ نے خاص ہدایت کیتی ہے کہ ایندی حفاظت کرو۔ وجہ، ایں ویلے بندہ فجر کول لا کے اونویں تھکا کھڑا ہوندے تے اڳوں والے انسان کوں گھر آوݨ دی، آرام کرݨ دی تے سمݨ دی جلدی ہوندی ہے۔ متݨ بندے بھل ونڄن، اللہ نے خاص یاد دہانی کرا ݙتی ہے۔ وقوموا للہ قانتین، اللہ دے فرمانبردار تھی کے راہوو۔ جیویں تہاݙی ذات، جیویں تہاݙے وقت اتے اللہ دا حق ہے، ایویں تہاݙے مال اتے ہی اللہ دا حق ہے۔ اللہ فرمیندے، بے شک ݙتا میں ہے، میکوں لوٹا کے ݙیسو تاں ایویں چا سمجھو جیویں قرض حسنہ ہے کہ میں تہاکوں ودھا چڑھا کے واپس کریساں۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، جنہاں کوں اللہ نے زمیندار بݨائے، مالدار بݨائے، اللہ انہاں کوں مال ݙے کے انہاں کولوں قرض حسنہ گھندے۔ تساں اپݨی خوشی نال، اپݨے ہتھاں نال اللہ دی راہ اچ ݙیو، اللہ تہاکوں ودھا چڑھا کے دنیا آخرت اچ ݙیسی۔ واللہ یقبض ویبسط والیہ ترجعون۔ اللہ ہی ودھاوݨ آلا تے گھٹاوݨ آلا ہے۔ اخیر تساں اے سب کجھ اتھائیں چھوڑ کے اپݨے رب کول ہی آوݨے۔ تلک آیات اللہ، اے اللہ دیاں آیتاں ہن، احکام ہن۔ نتلوہا علیک بالحق، اساں اے حق دے نال تہاݙے اتے پڑھدے ہیں۔ انک لمن المرسلین، اے نبی صلی اللہ علیہ وسلم، بے شک یقیناً توں رسولاں اچوں ہیں۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم.